Roja Apert Maşevanê ji em dîsal Neya Krimskîna Herêma Krasnodarê, dîsa hevpeyvîna çirkin tev êzîdxanê û îro em hevpeyvînê çirkin tev Şêxekî Tirêq Malaya, Mîroyê Erfûd, tevî kîjanî em dixwazin xeberin hinekî dereqa jiyana wî li Ermenistanê, wisa ji baskin ji bo jiyana êzîdxanê hem Ermenistanê hem jî Nagal li vir xeribiyê Herêma Krasnodarê da. Şêxê min roj xelatê. Sertavê min rahatne. Em gelek razne te mecalê xwedî. Îro hevpeyvînek teme çêke hinekî xeberin dereqa jiyana ve ser ji jiyana êzîdxana li Herêma Krasnodarê. Kerema xwe destpêk de dixwarî hinekî qabil naskirinê gelo Şêx Mîroyê Erfûd kiye Şikûderiye kerem kir. Sertavê xwe bijin birîm. Em serecema kal bavê xwe da bêjin wekî em kî yerê hatine. Heftê salî kî derî debirîne, me tevî kî tu miletî Cinartî kiriye, emir dayê derbaskirinê da birî min. Em ji qeza qersê hatine, kalbavê min. Qeza qersê min dê dîgorê, êla Elî Axa. Em ji êla Elî. Erî, ji êla Sîbkaniyê, êla Elî Axa. Em xaxa jî kalbavê min, heta roja îro jî em tereqê wana ferzîne. Ferza me tevî wana hela hê girêdayê şikir mala xwedê, inda nebiye. Mêrdxana me şikir baş e. Em ji wê derê hatine tîva hicda. Ber fermana Romê. Em lê dana hatine galkê min sê birê xaba lê dana hatine çûne Gurdistanê berê ewlin. Çûne Gurdistanê wedekî kin wî derê mane paşê pê hesane wekî xizmetiya wan merbatiya wana kî derê ye Ermenistanê xahev girtine em çûne gundê Sengerê. Neya Axbaranê gundê Sengerê gundê Semên Siyabandû. Mala me, mala bavê Semên Siyabandû, ema bê me le wek şixala mêtran em dûrî hevdi bûne, cînartîke baş me xar derbas kiriye, galê me, bavê me, û heta nacî çûne hatna me heye, em diçin tên, me hevdi bîr nekiriye, ava sala didane, ez nefer ava cîgazî qeza Krasnodarê bû me, Neya Krimskî. Ed karim şikir bûne xa mala xwedî bînim bêm, wekî miletê de heye, erf edetê de heye, şikir mala xwedê cînartiya mize baş e, qedrê mala hadiya digirin rêvrizina, qedrê mi civrî mala hadiya digirin, qerarê dînî dine derbaskirinê da, bira xwedê xizmeta millet zêde ke, millet guhdariya wana ser hevdu ye, xwedê şîna nede, şînê hevin, şayê hevin, derecek dibe, millet kêlek hevdu sekin ye, bira xwedê bide xatir navê xwe da ittifaqa qencê ma ve milleta qewî qedîm biberî ewlim. Paşê jî dixwazim bêjim, xizmetkarê Lalişdî wî hûn serçavê me rahatine, bira xwedê xizmeta we zêde ke, hûn çad wê cefakêşê milletin, hûn neynîka dînî ya milletiyê ya êzdatiyê dinyayê da dine naskirinê da, ewa ne pirseke biçûk e, pirseke zew mezin e, wekî millet topa dinyayê da tê naskirinê da, her milletekî bi eyna xwe, bi neynûka xwe, bi dîroka xwe, bi zanê xwe ve dinyayê da tê naskirinê da. Milletê me milletekî çûk e, topa dinyayê belav ye. Lê pêvê neynûka êzîdxanê, pêvê neynûkê gele qerarê dîn êzdatî tê xayîkirinê, tê naskirinê, tê eyankirinê da. Kekî Mîro, te hema serecem mala we hema Er, hema carek. Hema carek kira. Ve got lê kerema xwe em hûrgilî dike nav pirsa. Kerema xwe xwe bide naskirinê hûn ji alê dîgor wextê hatin. Carek kira çûne alê Axbaranê yan malê ve çawa te baskir çûbûn Gurdistanê civar bûn. Berê ewlin mi got berê ewlin kalê me çûne Gurdistanê. Çûne Gurdistanê dehengê rev bez bek geleka millet geleka jî xizmê xwe jinda kirin, merbatiya xwe jinda kirin. Bura wedekî kin da dimîne ya kolkê min pê de hese wekî pizmamî wî Ermenistanê Neya Axbaranê gundê Sengerê dihine. Îdî wî derî pê hese hesa pey giliya pirsa dikevin, diçe wî derî îdî xwe rahîm datînin, ew bi yesê birî bûne. Ya her sê birî xwe wî derî dîmînin lê revê da ew sê kurê xwe inda dike. Erî, tîne kuştinê da sê kurê xwe inda dike. Ewa pênc şeş zarî wî bûne. Ji pênc şeş zara sê hev qîzeke wî kurekî wî cermê Ereza diçin. Kurekî wî 14 salî bûye. Nemed tilbîsê dûme ewa. Nemed û tevî kurfeta wî ve ew her sê birî xwe ve tên xilaf birî erd birî wî nezewicî bûne. Ew tên derbazî vyolî dibin. Derbazî vyolî dibin, îdisa hêdî hêdî sal derbaz dibin, merbatiya xwe dibînin, pizmamtiya xwe dibînin, cînartiya xwe wê derê dibînin. Êdî kalkên pey ew mirîdxana xwe dikeve, mirîdxana xwe dibîne, birî xwe re bêjin. Asa hêdî hêdî êdî yêra xwe digirin, kalkê min 96 sala emir kir. Rîdana wî hebû, tereqeke zane bû,
هرکه کش کستی بو بری خراب بیشم. ایشا پیرا وقت رحمتی کال کیته پیدا هست وقت پزمام کیا و کار کیا و نیاگ بانه گونده سنگر هنه و در بازی ورد ون. ام ایدی و داری ایدی او هر سه بری خالتی نه تی گونده سنگر ایدی و داری هر بری خود زوجی نه بری اونی مزن بیا شیخ برو ایدی هر بری خود زوجی نه نه پیر خود را جیوارد کن جاره کردنی هر سه بری خود دچنه تلبیس ورا یکی ارمنی دوست اون هی بیا ناوی حسیب بیا اوی ارمنی زود از سر چارده دا جوده رویت چوی داری خورا آش چید که آش آر سر چل میکاری ایدی او را عبدال نازده کن او هر سی برا تو چون وقت اگوی داری تخوتن خورا بی داری حتان یدی یدی دی ریا خواد دوینن تی ناو ملا تا گند حملی دوینن سنگری ای سنگری دا حتانی اوان آخیا ایدی از تنی گند آما بون برا چا مجلی دا باتو برا کم که آلمانیای دا نفریم ای پیچ چون آلمانیای نفریم ای شهر جی تابی تلویزیش چون آلمانیای مترکب گند ندا یا مدین خدای بوشه از تنی گند ما مه یه براتی هم میجی خوش کی میجی مرباتی هم میجی گند تنی گند ما چه سوا مخبرانه ام سالی جوری خو مخبری خو بیل نکن کالبو بخو بیل نکن که کی میرو کرم خواهد کاری مرهنه کی باز کی باویته رحمتی کالکیته رحمتی قوانا چه باز کرد در حق جیانا به وی یالی وقتی هل ارز در باز نبا بون پاش چی بو معنی وقت در بازی ویالی بون اوان وی ظلم و روی دانه بون گلک پرسی اوانا پیر اوان هر جاره که وقت از بچوک من پیش کال که خواد گرد در تمام یه ویالی یه ری روی بون هاتون ایجا اوان امری میزن دو چون هفت هو دو بون او در بیرا خاتانی ایجا هر اک این داوا خدا بیرا خاتانی پیراش دگریان پیراش دگریان وکی امری وی داره چی دوره در باز کرنه چابونه چند فرمان ها از بیشن چند جارا بر فرمان ها روی نه و اکی یه گشتی نه او را یا فرمان ها بر فرمان ها رومی چجور روی نه هاتون گشتی نه ارمنستانی دا گل گلی کور برینی اونا گل کور بون هبون ها خوا مرواتی ها خوا زار زارتی خوا بیتانین هر اک چخوا نفر وی در امدا کر بون یه کشت بون یه امدا کر بون برینی اون گل کور بون از بیشن و اکی رنتی بیران بدا هر اک امدا با خدا خبردان دا که او حسر خونی چه اویان داد برا دگیریان اما آخینا وانا او یر بو یرا کال بابا بود گو او یرا یرا می بیا یرا کال بابا می بیا دشمن بردام ام جیرا مخ اخو ما قتوند او جا اپ میرو چام زنن گنده سنگر گنده کی از جای نه یاغ بارن نه اری اورا گش تخمین از کوم گنده گش مال از جابونه اصلا خود روز روز نه قم بجم ام برات یم ارمنیا زباش به درا اتناش باشه گونه میاد ارمنی مال که ارمنیش نده بیام تمام خالص از دیبونه بری پشت دا و مکتب گون تبیه اری تو چون باور دکم و ما اول مکتب گون خلاص کردیم اری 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 و رازمان از دیکی ها بو سادی سه ساله و هر درس بزمان از دیکی دانیان تنه درس که بو بزمان از دیکی یه دنیج هر درس که بزمان ارمنی داده داینی نه ورا جورا جورا زمان دان یا من زمان انگلیش انگلیش کی تعداد دان ارمنی دان اورسی دان زمان من از دیکی دان اما چهار زمان هند بود چهار زمان بری خورا بیشن فاق حتی نکمان نها بو هشتا بو چاقی یا سریام سریام ایده حتی کمان هفتا بو سریا خود ایده بیشن باشه که نارابان آخری دیکن کمان نها یا کمان نها خلاص دکرن اورا گلک هم ایده نیا آراغاسی تیو هفته دو داده چی کن ایده اورا مکتب هم مزن وی بو ایده هم نگونده من نزیکی وی نایی بو جالی میاد چون اما نه کما نه خلاص کردن چون زیلت کنه دا کما دونزا دا چون اره او گنده یله گزی دا چون هنده بودیان چون حتی نی هنگی کرم کز بیشم حتی نی چه که ناوی نایی یا آراغاسی اوی تاراس که دا اوی دا قضی دا اشکولا لاپ بلنجی یا قیمتی یا گنده یله گزی بون اشکولا گنده یله گزی اشکولا که زب خاص بون اوی قادر رند دان خاندکاری خاندبانی رند ارد کردن اشکولا یله گزی چونکی مامستی باش دیده ها بون مامستی باش دیده ها بون پرانیا وان مامستاشی همه خواه ایزدی مه بون برا رمه ریونو به او مامستی قنج ایلو تنه نه لپاشی ما ایونه هنه دیسا نکیمه دیسا اشکول اکه خاصه دیسا نمینا بری یه هم بشن ایدین بری کی جانه اوا هلچاندن ها سویتی ها سویت ها هفت بلا بون ده هر تشی کتا تو با دنیای قیماسی همو درجاش بون ورا دا ملتش گله که بون اش گندی ارمنیا جی بار که 20 کیلومتر ساق دوری الگزی بون زاری وانا تا هات نیشکول الگزی اشکول خلاص دکرین چون کی اشکول که برپچه بود اشکول که سربست بود
دیده کادری رنده بون ما مستی رنده بون آپی میرولی گنده سنگیر دا سوا ناس کنیم دو برسن چه برک دمان؟ گنده می دا سانی دمان، روشکی دمان ای بری خارا بیجن پیوز یا تیده بون، مندکا تیده بون مالک دو آروق یا تیده بون او حتی پانزده مالاش مال شیخا بون پیرتنه بون جمعه؟ نه، پیش دا، گنده می دا پیری بونه، پیش دا بونه اونش در بازی گردستانی بودن لی مال دفت مال اونا چا جمعت آگون چا اجاق زیارت خارا حساب دو کرین دو چون بر چرالق بیت خستن قربانج بردادن بری خارا بیجن که که میرو تی باشنی سوا اجاق همید سباز کن کریم کن چا هم زنن نایا آق بانی سنگون دی سنگر چا دوی سر حدود بیا بایر بایر که ناوی دانه سنگر نری دم روی سالا نزد هجدا برا گلک شهر که مزن قایمه چا دوی شهر باشا پارانی آها او چم زنن اردی رومیجی و نیاره جیاتم زد کم نمنا یا کال با وقت چه بحث کرد سواوی دمی؟ چه ده بو؟ چه زلند کار دکرن؟ چه بو وقت از دیخانه کار بخوا رزگار که آزاد که اوش بند ظلم رومی در که به؟ تا تشت یک باش بیرا مخست کال که منی رمیتی گلید کرد گلید کرد گو اوی شهری دا گو روم کته بو اوی قضا آواران دا گنده ایزیا پامپی گنده ارمنیا پیدا گو پرس دکرن هاشا هونی ببخشینن گو کرفه دگه بده بیا بیا زوری دبرنده چون گو کهی لکه کی باش بیا زور بسید کرن دبرنده چون بری خورا بیشن میری باش گو دبرنده چون گو روکی گو هاتن امش گرتن بای اونا تین تین اونا دکرن گو ام دونزده میر اش جاموشفانه اش الگیزه قنده سازه پامپی چون اگر مسی گو جوی داری اما آلی پامپی و گو ساپی گرتون گو میری ده که کت و دستی آنا گو گرتن با آنا پونکت آنا گو کل باخی بو کل باخی نزم اونزان نزان ندا داری گنده ایز گنده ایز جانه ارتا چی آدانه گو هم توف کرن دستی می دانه پشمه دا دو هوا گو او تمیگی آنا موسینی و چون گو قمه نزم کال که مگلیت که گو من نزم گلو تخوتی یا زنگاری بونجی گو لی ترسر می بون گو ام توف کن برنه وی داری دا گو شب یکی دودان وی داری خواهی کرن گو اکا چند آقا جوی داری توف کرن گو بربان تاری بربان گو سبی رک گو شبه رک دوچو برب آلی گو میری جوی داری سنگ چی آقا گو اولی بحاری یه گو ام دانه پیشی دا گو چا خواهی ریدان طریق گو از دانه پیشی دا گو لاکی دنش دانه پیم دار گو امش گنده اکتن اوی شبه ری دا گو تقینا گلا داد گو نالینا مریا داد گو چو که مد رجفین گو مد گو یکش چون گو امی پیچند گو حتان پین شش میر هاد نکشتنی دا گو ام هاتم گو راستی نقف اگه کور گو بلکی بهاری گو آف کشا بو گو کرو نقف اگه کور نمهنه گو جا سر را چیما بو خالی ها بنی شوشته بو گو مگو سری که اوغریان یک اوی مگو اساج بکشن اساج بکشن چه بیا بیا گو مخوافیده به نقفی دا گو جمارتن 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 اجمه گو یک تنه گو کد نوان درا گو هاشا دنه خبر دا اوی رودان تنه اوی رودان تنه گو کر نه کرن گو سن مرا دشن تین دشت اگ نوی گو لیز چوکم دلرزن گو هیشتن نیدان چون او از کن ترا دریشن سراتی که دریش گو هیشتن نیدان چون برا حتی با ناخری ها جی بمینه او کشا حیوانی گنده میه بطیرا دوشو جا برا دوگو جرا برمیچوی چوچل دوگو دن کوری تایران یا کالکیم گلیت کرد گو اوانا چون رو زیدی زلال بو حتی قاما نیو رو دا گو تفکر بو گو هیدی که سری خواب بنو چی می دخست گو دین خدا تشتنه گو گو قرار خدا از هم تسلی آن کنم چکا چیه گو علی دام چون یکی یوی جاموشانه گو برینداره برینای کوره گو نلا نلاویه گو از سر داشتم گو تفکر گو فلان کس حالی تچه گو گو شیخ برو توقت کم یوید کم اما فر آبی نزاریم دا که گو خدا از گریان گو آبا بلکی ها جلا هید کشه کلوس کلوس هید دارم گو اچون پی کلوس خواهم من آول ده آنی هات گو آب زاری دا کرد گو گو ده آده آیش می بکه گو دعا کرد نام را جامعی گو آنمتی خواه خود لیستان ده گو ایدی ایسا از کد می بگی که کبری یا بودا ده ایرا دا گو وی داری مام حتی روم اچو آبا گو لی وی داری گو چند مری سریوان شکری بون دشمن گو چه تخواد چه دستی دا کرد گو ایدم لیدان چون گو یوانش هم اک سقر این پاشه گو شب بلی گو مه دنگ دو هفته دا گو مه چون جنازی اونا کاش کرن آینا تن هر اگیش که کنه به خالی حق کرن لیدان چون ظلم رومی ظلم یک از زب گران بیای
زب ظلم که گرم بیا بریم که کی میرو لی رحمتی که حالی تو قبض نکرده چه تا آزاد کردنی چه اونا چون از جد چه برخواد دورا شهر دکر قبض سران بس هایی که نیاد کرد شهروان از جد چه اورا تو بون دکر لی نیاد کرد دکر ده اورا از چه بیجم مثلا مگود وکی مگو ام ایلا علی آقا بونه ام ایلا علی آقا بونه اما ایلا سیبکانی بیه ایلا که مزم بیه نووی ایلی دا میخواستی باشه بونه نوداری باشه بونه بار بکی تخمین از کم پی گوتن اکال که من بار که ایلا لب درنگ جوی در روی آتی ایلا هم بیه گو برخواد دان گو میرکا گو برخواد دان میخواست بونه خواهی هبون بونه نودار بونه ایدی خلاصی چارت نه کال کیم گو گو ده نو همون ملت آداجی مروی باش یعنی یه خراب یعنی یا گو کریب کریب کریبیون هبونه گو کریب تی دزی که علامتی ده یلا علی آقا داد بی وکی دوزانی او وجدانی نه پرسا وجدانی نه ایدی امن کنم وخواهی کن هر گر کر یا خواب ببینن ایدی آسا او دنگت که نو ایلا خواه دا تمام تایوی هفته تین جردار رومی چاقی در پیوانه وی در گلک ایدی هف بلادن درابن ترسان در این تین یه ساخت دروازی بیالید به یه رواتی کشتنه یه برچین ها دچه یه کهوه چرمات خانقه بریم زمه زور زمه تا که زب زور بیه زب زور که اگه میرو تی باش نمدیسا هنه که جایسه پرسی خرن چون که تو جوی نایی کال باوی خوادی تیه گلک تشتر را گلی کرنه بیری وان سالا امزان وقتی جانگیر آقا سال شهر باش برنه بجدار بیه و پیس تفسیار ایزدیا قیز دیخانه چه بازده کرد؟ ده چه جایوت نه و چاو امبب چاو جماعت جدا بزن و باش قیه قی چاو چه باز کنش بوی میرخواست از جا شهر بنا رحمتی جانگی را از تر را بیشم اما با امین رحمتی گلید که با امین رحمتی 12-13 سالی بیه وی داری خار جهال دلیدن چت کن اگر بایستا کلخوزید که و چت بیه انگی در تازه بارشی بیکی چی بیه آنات بیه چی بیه یا چند هوا دیگرین اوی چا بیشن زار مالا لید که دوند چنه آخبارانی اینگی نه ای آخبارانی بیا دوند که نه جی میلیتیا دا کی داری وکی او سکنن جرا چد بیشن فلای دون اروپایی اری وی داری دکن دوی حتان یا مبیدار سکنی اری آره اری قرار آن سکنی دوی حتان یا سروری اونا تی سروری اونا جی یکی جمعه رازگوی بایلوز بیا یدی وی داری با ویم گو از وی تیدا رونشتی بگم هر بر خودی سون هزار سون دخار گو از زار تفال گو خار جمعه بشه قره اول سکین گو دین آخا دای دا او فرتوش که دا گو او پلت که دا گو دنگ هد لیخستم گو گو او قره اول راب گو گو جانگو آقا زمانی فلای این چه سوزم گو اج نظام گو ناوی جانگی را آقا بیستیه لیم منه دیتیه گو جامری دری بیکر گو یکی بلند ناف کلکه گز زراف سن بیل اگه خواست بر بری خورم تیک گو دکت گو او دکت پیش بری جوش کامی رو دکت گو بایلوز دری بیکر اوی ری ندا بایلوز گو بایلوز خواب بردا آلی کی دام گو جانگیر آقا برا درباز بو اکی هر درباز دام او گو مهنگ جانگیر آقا دید گو بایلوز زاری بر لال بو گو نکار بر خبر دا گو سو درست بیرا خبر دا او گو مهنگ یتکل اوی دا او ملیسی آبارانی دا گوی داریم جانگیر آقا دید که کی میروم من وگر سر جیان و گنده سنگرن حتی نیوان پاشاخت پاشاخت دمان چه و گندی چه و مجول دبون نه یا اخبارانی گنده و خواه پاشی هلشان نه سویتی پیشاوی از خواه مرکی جوره جوره سنشتیم چا بجیم پروفیسیونال از میخانیزاتی هایی دا میخانیزاتوری هایی دا مخلاص کریه از گل سال دریش سو خوز اگی دا یا گونده پشتی دا خواهیتیم چا میخانیک پاشیو یکی 18 سال از وی داری خواهیتیم پاشیو یکی دربازی نایی بوم را دو گوتن سیال خوز تیخنیکا من وی داری اون سال خلاصی به من هش شوبتیت کرد نوشی تجارتی گنورتی به من داری ایدی چا وی داری او حلشا وکه دو سال از به خواهیت وی داری من جاره کردنی گونده میده به من اوچلیش دین نوی بیا او ری چیت کرن هری ایده حتی سال خلاصیش ایده ساوی داری میخوانی خواهیتیم حتی نه اوجی تب تربوندن فروتن دان جمعت ایده ایده داریش به حق حسابی خالی قطان ایده پاشی اویشون دا
وقت چند سال چون ما سپی خوابیدیم دوتا گاراج یک حوالی ارمینی های بود یه نیا سپیتاکی بود محضود های بود ناست کرد چون جای میشه خوابیدیم دوتا میخانیک پیش پیش همی یا میخانیکی بری اولا بری خورد میخانیزاتر بومه اصلاج کلکی با بیرم شخالی باشقه جین شخالی چه کرنا آفتا برف کرنا وان ایوانا تشتی اصلاج پیشک زانیاته یعنی چی توف و ایویا کاری؟ پیشک زانیام یوا بیا بری خورو بیجن و دیو ویشون داشت یه ماتن مخدا به من سر حیوان گوندا من حیوان خواهید کرد یه پیجا من خواهید کرد تیر قوات خو خالی هم ها بو وگه ده هکتر خالی دست می ده بو پر می کتو بری خورا بیشن می بیجر دکر و تن اکن درشان دیان دیسا نه بام اکنی می چا بیشن تنی جه گنم دهات جه گنم دهات و بکویم کن مورا ارین ارین بود ارین ارین بود اکی سال شلی تنی بیا جمعه تنگ زارد بود ایدان چون که آو آفدانی وی داری جم آو آو میداد نهیا میداد کیم بو بری خورا بیشن و جمعه پاک بود عبوری خواهد کرد باش بود از بیشن اکی خراب بود بند خیرت او ویه بیا تصیب او ویه بیا رنده ده بریم بند بی خیرت کدا جره بی برچی بیمینه بریم که که میرو کرم خواهد کاری مره بس که ده نه یه اخبار نیزی خانه برا بار که 11-12 گونده ایزجا بونه بوان سبا 11 گونده تنه بونه 11 پیش دا 12 بونه حتی نی تیبا پینجی دودا تیبا پینجی دودا ورا کلکا گوزل در عجم و جرا دوگوتن کلکا گونده پوشتی گوندی ناوی گاز نه که نه گوندی سادونت اوی داری گونده که بیه ناوی که هم جراد گوتن دوسکند دوسکند های ازیا اگه تیا پینجی دودا اوی داری سریا سوویتی تیند کنه او وای استریل بیشی ها واینی جی آگر کنه واینی اگه جمعت اوی گوندی دخستن اختیاری ایزن اختیاری دان جمعت گو کی و کدات خواسته اری بجین او دولتی جو آلی کاری دامانو دا برین جی کرین وار کرین که جی دا ما افغان دیگه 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 دوری گشته پس ما میخوا هنه کنه آلی نوف دشتی دا هنه کنه آلی گردستان نی اصلا جمعه تر بود کسی کده کشه؟ یاری پیش اف یانزه گنده از دیگه از دیگه خانه که گران بول بشیخا پیرا مریدا عرف عرف عدت از دیگه که از دیگه خانه چه رو بخوای کنه؟ قرار نه زب باش بون از دیگه که از دیگه که لاپ خالص بار که جمعه دچو بری خورا بیشن همو دما همو درجه بنا دینی قرار دینی داد نخواهی کنی دا هرگی شینا بیا هرگی شایا بیا حمود حمود تانگا روژا بیا عیدا بیا عرفاتا بیا گنده مدا نشانگا تاوسی ها بو تاوس اما چا بالشیوکی همی خالی دا تاوس گنده سنگری دا ما اره راستی تا بس کش بایگی تیم باشینی؟ گنده مدا مخبری اون قوالا همه نو مخبری نبریم یه را چاد بیرانی جامعه را حاطنه خوال جهات نه باب شیخ جهات که میر رم خودلی به میر جهات که کوچک جهات نه بریم کنجا از طبی اونا چومه دیسا خدمتکار لارش تیوی سر حاضر بونه و داریم این تیروی خود مخبری اونا منشان کلیه بری خور را بیشن برا خود ساعت خواهاتی بده و خود ساعتی بده جندی آلو دا گندی ما جنار کال بابا اوجی خدمتکاری و یکی تمی کادوی آها دینزانه ما جواتا جالی روحانی داتین جامعه را تکلیف دکن تبی دینه گنده گلک مال مداش خست دینه ما چاد به قدر قیمت کنه بریم حتی ساعت باشده که که میرو هنه که سبق قوالت کارم بس کنه نو چا بو هاتن و برامان همه کرتاسی چا مانه اری؟ اری هاتنه چا مانه و چا بیه وقت در باز نبونه پاش دا نچونه آلی لالاشی بریم منی عزیز دلال تو پرسی خوش دیم دا ناکا ناو ازدی خانمه دا گلک ها تشت کیم بیستنه و گلک هاشی تشت گلک ولگرانده حتی نی چیکرن ها بالشیوی کی ساله جاره کی هوا رو ملالش نورانی قلق چی به لالش نورانی نشانگه تانین نو ملت دگراندن سنجه کی؟ اری تانین دگراندن دا ده درد کنه تمامی ها کافکاسی اون داره کی داری جی ملت ها دگراندن بریم اوه کال که منی رحمتیشت گود، باوی منی رحمتیشت گود امری مزن گونه میادا، حتی نمون آخیار جه بون، اوناش گلی دکر هفت هفت قوال تیم تاویوی نشانگی پی نشانگا ملک هورم تاوسه، پی نشانگا تاوسه، پی دف شوی اونا همو پرسی اونا چو لازمه تیم دگرین نو ملت سیار دکن، ملت خیری خیر خواد ده بری خورا بیشم اینا وقت چاقی ساده به بارشی بگی چید به وقت گرانیت لید که به
گران کلیت که به جوانا چهار هفت برادگین در باز دبن دیچون پاش ده؟ باری پاش ده، چون در باز یری دبن لی جو اون هر سگی یک هر سگی دیمن جوانا یک بکیف یا خورد جال بیه بگو بری تا ها بود تا نخوش یا تایی اما تایید که به در زاری هم بیه جالی هم بیه بری خواه رو بیشن سری و نشتیم اما وی داری جمع دیمینن اما جمع دیمینن چند جارا گده بیدی امری خودی تیسر وی داری اما گونده حق دکن اوی جال او هر دیدن اینا چند جارا خواهزم بین در بازم مجال ناکمون ایدی دادایی بیه تین پاش داد تین جارکن پاش داد تین ایدی تین اورا گونده میتا دهیورن اما تین گونده میتا دهیورن وی داری مالا اوی مالا سعدو داد مینن مالا سعدو داد مینن بری خارا بیشن یک جوانا کربوی دبه یک کربوی دبه اویش دبین چون حق دکن کلک اوی خورتی جهار بری خارا بیشن دمینه حتی زبستان یکی جتی اوی دن زبستان یه دایدی کربوی دبین هگی نخوشت کبین تشتا که کوکنی به بناوانا بری خارا بیشن اواش مالا عربی رشو دان از چه ویر بیشم مرتخانه بون یا؟ مرتخانه مرتخانه اول چه دویشم مرتخانه بونه مال مرتخانی دا بونه اما مال عربی رش شد و اجوی داری امری خودی تیسر اوش دون چون حق دکن بری خورا بیشم مغبری اون عطا نوش کبشه هر سی مغبر کلا که افضا حق کرینه به کبری سالی سپیش جداینه وی داری حق دکن ایدی او نشانگه مالا مریدا داده مینن مالا مریدا داده مینن بری خورا بیشم هرگی اونا خوانا دمینن، هرگی چی جوره نکن، نوی بورجی هلدن جمع خواه خواهی کن، نو بکن گازی جمعت آگون دکن، دوی هم شیورا خواه بکن اوان نه پارم مال آمیتخانه ها اوان گره که قلخ چی بر قلخ بکن اینا وی داری چه بکن، چه نکن، دین تین گازی شیخ حسو دکن، گازی شیخ برو دکن گازی هر دا دکن بری خورا بیشنم دوی گلی طریق و گلی شیخ ها دوی حال حوال هات یا سری قوال ها دا نوکه او نشانگه وی داری مانه رید در بادنه دادا نیدن نه او دکارم پی بین نه ام دکارم به مدینه آن آدن خال لازم اگه که او بین ستار کنید و بین خواهی کنید ایدی نشانگه تاو سیدنه شیخ هستو دا تاوی چو او نشانگی وی هنه دف شوی ویجی دنه شیخ برو دا کالکی مدا اره دنه کالکی مدا بری خورا بیشم چند سال آدمینه ده ملت چه خیر خود ده تی بیام داشی حسوی رحمتی در تخست چخوا مه باره اول و مه نیسان دگران سیار دکر قربان شرجه دکر سیار دکر ایجا همیز چخوا بزار نماس هم پی بچون دلیس نه لیابو تی باش نیو زانه بون معنی چیه وقتی ماه نیسان دگران یا نه؟ نه دهنگ مه نزان بو مه هنگی نزان بو بریم مه هنگی نزان بو دم زار بون میتسان ویاری بری ایجا بری خورا بیشم چه دمینه بونا در شوی وی شیخ برو چند جارا خونی دوینه چند جارا خونی دوینه باکی بیشم او دف شوه گایی بگرم بینه سیار کنی دا او جرا دویشن دوی تو گره که اوان بنده ببینی باکی دف شوه جمع کنه هم نخطینن ایجا برو چه جمع شیخ سودا دوی شیخ سو خون از اون خونه دوینه دوی چی جاره دین قربانش دیده نفده کن جارا که این خونه دوینه دوی نا گایی تا بگینی خواهی بگینی خواهی آناکا او دف شوه باشه دچن حیوان شرجی دکن، خیری دادن، بمپیا قوالی مزن، گرایی وید دادن، بمپیا ویدا، اون دف شبا چل دکن. او پاشوی چل کنی دا، ایدی شیخ بر اون خونا نابینه. لبشم چه نشانگی وید دنینا، او ایدی جوانا دمین، سا دمینه در باز دو به، تا با ناخریا، با ناخریا تیبا، بری خارا بیشم. هفته ای بود، چون تشتگی سا؟ هلا نگشت با هفته ای داشت، یعنی تیبا هفته شیست نهان در رحمتی مراس کاری شیخ هست و آلی اشمازدینی برا زوجی ایدی کوش کرد چوی داری دا او نشانگه گند قطان برچو یا چند جارا با امین رحمتی و نحاکای گند چون جار کم پاش دا آین هاتن پاش دا آین هاتن خلاصی او نبود دو جار سی جارا ایدی ترک دام لیناکا نبی شیخ هست و بقلخت گه عزیز اری خودی مرازیب که بیا پلاخت وقتی دیسا دینا سنگیر دیگرین سیار دکن بار اری بریم تین تین اصای تینیتی دیگرین خودی مرازیب که ملت خیر خوش دیده بریم خودی ما بیمون نشانگانه که ایلو حبانده نامه آتخات نامه چاد به قبول کرد نامه بیمون نشانگانه بی مال آدیای بی شخص زیارت ایمه بی چاد بی جی حد و سد نامه وکی لارشان نورانیه
زانگی میوی درین قراری می دینی عینی توی داری دکت نبریمن که که میرود تباز کرد وقت اول چند سال آخریش اخبارن تو کشه در کدش گوند نگا برا قرار ازدیاتی قرار ملت خواهی کرنا زمان چه رف شدایه؟ از بونو بندی باشقه نکن تستگ بیشم مری تنی گلی راست بیشم بیشم پیس نخواده اوش نتستگ باشه بونو گندی سنگره حتی روژا ایروژی وگه پینجی مالی تیدا مایه حتی روژا ایروژی بونا قرار دین وکی مریک امر خودی تیسر دا گندی ما جیناتی گازی هوایات که خواهی مری هاشتش تکیت نگه زمت هاش تک نو بینه او جمعه دارانی چقدر بیشم هوار گازی تین بونا وی مری بونا بیشم قدر دنیای جمعه تا گند حاضری ها خواده بینن ده مال به پیش مال به ایدی او جمعه تیوا گریدایه بری خورا بیشم شین خودنه در باز کنی دا او جمعه تی نام دکن آف دکن خواه جمعه تا گند دست خواه روز پید کن خواهی مریش پیرا روز پید کن برید کن چه دیمین عرف عداتا روژی ما دیسا جی خودانن ای در عرفاتی ما جی خودانن روژی ما کفش تمام جی دانن روژی ما زلا کفش جی دانن بریمن چا قرارا دینی دویجه اصلا جمعه تا گندی سنگری پیه حتی نی روژا ایرو حتی روژا ایرو که اکی میرو تا گود وقتی اونش گند در کرده دیسا لیمالش طریق گند مانه نگاه اره چا لالت بول شش هفت مال دیسا مانه مالک مال شیخ شیخ سنمایه وکه چار پیش مالش دیسا مال شیخ شیخ بکرانن وی گندی دا هنگی چاقی اندبان دونزده سیزده مال شیخ شیخ بکرا بون دو مال جی مال شیخ شیخ سنا بون دو برا بون اره یک پاش اردهجی بری خواه قیتی هات برا جا اوی نواراسی که جمع دیمنه لی برا کوی داری موی حتی نا ای روژا ای روژی کاری بیسره که که میرو لی وقت روژ عید عرفات تا ازدیخانه پیشی دهات بر اوجاق سری خطا دکر پیر عید خواه در باز کرد یان هرکس مال خواه دکر و که هم پرسا درباز بوی بیشم قرار راستی بری اصابون اصابون روژ کفش روژ عید عرفات ها ریسپی گند گوانی مالای سره ایجا هفته گرتن بری اولن روژ عید چون مال تاریخ ها گریان باشی اجاق داتانین سریخ ها بر اجاق داتانین مرازی خواد خواستن رو اجاق ها دگریان عید خواد بمبارک پیروست کنن ناکا وانا امری میزن یه هیه دکن جهال جهنه جوانا کیمترین جهالی بیشن وکی دینی خواست که قراری خواست که اونش بیوری چی تشن لی خودی بکم هر مال بتک اوی ریا قنجی بده پیشا جهالی خواه زرزورتی خواه آینا دینی خواه بیر نکن قرار دین بیر نکن که اکی میرو لی گنده وده پرسا ملتی چا بون چی بکن ناگه مزانه گلک میره فن ناو دو سه ناو دادن دن سرخوا یعنی ملت که دو سه ناویه جوا چوایه بیا اتکارم شکر بونه خو مالا خودی بین بیم خودی جو سر مشعده یه از میره بیا قربانه کن گندی سنگر ایدا دشت ایسا تنه بیا حتی رو جایی روش تنه یه گشت که ازدی نه خواه ازدیش نه امام خالص یه دو ناوی گندی دا تنه نه بر اولن دا چاو نخواشی کتن ناو ملت ها او کتی با اینات ناو ایشکولا بلا کرن ام خواه تاوی سرویری گند ام چون به او بنده هاشا رزید کردن کته بیانش دانه نفت چه بیانا مگود او جارا پیشم پاشم نگی وای بیکندی که به او شکر مالا خودی حتی روشا ای روشی او تشت ناو گنده سنگر دادنه او سا جی پرسا دین جی سا که خواهی کرده؟ ای بریم اصا هره که کو ایجا هم در بازی خریبی بون حتن بلات ورسیت دور دراز گلی که مزن چه بو وقتی پیچه همی اون حتن گیشن نایا هرم کراسداری نایا کرمسکی بریم نی دلال هم نکی بولم پرس اگه کوره البت مرواتی ها برای هبیه و خواب را گرد هاتن یان از بیشم از بیشم چنگلیا تیوا هشتی هفتا خوش کامون مزن تاوی زوی من هات نوی داری جی گردم ایلا وعده کوچا اونا جی گاستنه نگه از سلخوستی رو نگه تخوابتم خواه کوچا اونا پی ماشین خواب بار کرد آنی وی داری ملت هبون لی تک بیر هندک بون هندک مبار پیقه هف جنوز نت کردن ایدی سا اوانا چند سالا دو گندی مرش باشه آدم گیشنی دا چند سالا بی داری مان ایدی شهر قرباقی دست بی بو ارت هش کتا ارتی دا هش کتا ملت دا ملت چکی سانا یک خواه یکی دگره من سر جمعی دا گود مگو اکی مالا کالکیم چا آت که چه جوره چونه خواه به حس حس پرس پرسی ها خواه مربات چا آگردنه اصاجی اوا دیروک یا ملتی میه آسا جم لوگ پی هستیان جمعیت پی هستیان و یکی یک شیخ بیداری دیمینه
هاتن هی خو هف گرتن هف گرتن هف گرتن هف گرتن هف گرتن شکل مال خودی هات گشت وی درجه دا ایجا اج هات گشت نمودا لیاز گلگ مال خودی راضی می و کی جیناتی که باشه جمعنا ازیتی که خالص جمعنا هیه پرس اول نه و پرس مرب گلگ به مال دنی نکه به مرب به پرس اول نه که وای مرب گلگ به اول به قدری دنیای که به به آینه دینی خواه که به پرس بنا بند پرس مزنه و آشکر مولا خودی هم جیناتی که اصلا هر را دکن از وان رشومه اونوش من رشومه که که میرو وقتی در باز موجه خشی خارانی یا نگل گنده ما یه وجه؟ نه بریم من نشانگک گنده هشتیه نشانگک من مولا خود بی نشانگه نهشتی وجه ها کل باقی خان من پاره که نشانگش تایوی خانیات یوی دهری دا بریم ملت رعانیه زانی دا که مولا تاریخی بیداره وجه شیخ شعوبک هیه مولا قاتانیه نبریم جامیراتین خیرش برداتینن ماشی اجاقش داتینن مرازی خوشت خوزن بریم که که میرون اگه ایدا خریبه دان جوار بونه نگا فرقی ورا و ارمنستان جنارتی رابون روشنانه چه هیه؟ زانی چه هیه؟ تشتک تنه هیه اجاقاته و اکی جناری مریا باشه فرقا تشتکش دا تنه هیه فرقا تشتکش تنه هیه از این مسئله که بونو یکی بیشم یکی گندی جناری بی نحق گل این حق بی نحقی لید که حالی ویژی باش بیه، هکا ویژی هی بیه، آوایی ویژی، هر تشتی بی جوار بیمه لی ستارا بی دستی جنایی بی داتنه بیه راد به دین خواده رو که مال خود بجه دوان یه مالی دوی هانو به شهر می دوی از اوا دوی هاشا یکی بی آره بیش خود نبی آرن دوی از هر مخواره گند یکی دور آوایی که بکرم همیشو با قطع نیر هرن دو چه دو گنده سی گنده دیگره دین خواده دا آوایی که باش بیده آورند مثلا بایوی بیشم هزار دلاره. اری دین خدا آوایی دو بدبون آوایی هر تشتی و جیوار حیران دوی اوه خواهی دین بیا چا بیا چما اوه آوایی خاص ده هزار دلاری ولی دوی بنا جربان یسن و جیگی مانشی دچه جیگی مانی دنیا ره مثلا آوایی که کم کدوخه و اکی بنده منی کارتی دو بیم نرژی خواهی خواهی پرست که اسکن دو بیشم دوی پس ما قیمتی بی آوایی تا چیه دوی 30,000 دلاره. هل دوی مولا تش نشه اجدید ولی مدرم یک آزار میکرد چا بایو هزار دولاره تا دویدی 30,000 دوی قربا تا گلی هم فهم نکرد سر گلی هم با نچوی دوی از قیمت آوای نادمت قیمت جنارتی ها باش در آده بیشم بریم وقت جنار مریا باشه و کسانه قیمت مریاش بیرا باشه قدر مریاش باشه معرفت و مریاش باشه لشکر دیستاد وکن امنو جنارتی که باش دانن خواهد قیمت جناری می باشه پیراش جناری می قیمت می باشد کن بریم خواهد اتفاق و از ده که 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 میرو لیناگا روز عید عرفات ازدخانت سر خبر اوجا خدای نه و خریبی ورسته بلی اوجا قد کی من نازده که کی من نازده که کی زانی داتین میتانا مجدی پی جوی داره یه مال مال آجا جی پی جه نبری خورا بیشن دین زار اونه چوکی گرتی حتی نمزناشین دین سر روز کش تین سری خوش بر تا تین تینا بر اجاقا ماشی اجاقا شدیم بریم من که که میرو لشلت بر اجاق سر خطا دکه؟ یا هاش پیتنه نه اختیار نه نه اونا هاش پیتنه نه نه ابیش قراری اونا باش کنه قراری می باش کنه لی نو اون دا جنه یه وقت دیرو که ملتی مزانه اونا یه دیرو که ملتی مزانه اونا شدیم یه وقت حملی دیرو که مزانه دا وکی ام خواهی چه دینی نه ام خواهی چه اصلی نه خواهی چه عباندنی نه بریم یا که میرو ارمنستان هم سوی گرنه نه که ارمنستانی ده ازدخان نای آق بانه دما تعلین ناف ده شده بانه چون آتان جماعت چه بو هفرا؟ باش بون حال زوار جان تاوی هفدو هبو مرواتی تاوی هفدو تاوی گریدانی اونه هبو هبو تاوی گردستانی جه هبو تاوی افگندی ده ارمنستانی که داری ملتی متی دادون هبو تشه ساته نبو اکی بیشن که ملت هاش هدو تنه بو خواه ارمنستان ولات اگه چوک بو ملتی داد دجید هر تشتی زو هفده هستیان تاوی گریدان گلک هبو ملت جیدا بود ای بری خورا بیشم و پرس اگه قنجی مزنش دیده بود تیدا پرداش یرمی گلک بود گلک پرداش یرمی دیده بود چون که این ملت جیدا بود قرار دینی تیدا داد نخواهی کنی دا تشت اکی وکی کیماسی یا زو اشگرد بود وکی کیماسی ها جیگی داد گو پلن کس شرمی نه دفدوری من ملتی من نه ارمنیش ملتی شرمی نه چه واجه پرسه؟ بله بریم چه دویشم؟ شرمی جمع به ملت ارمینی جایه و تبحث ارمینی کرد که میرو دانستان ایزجا ارمینی جنارچه و چه بوده؟ امزان نای آخ بارانی گونتنه
و گوند جرجریس گوند مالیزیا شنه مال ارمنیا شنه ای چنگ بنده ارمنیا جی از دیکی دارن زانه نک بار که از دیمه اورا ای او جا غطا را خبر دن گوند سادو سی جی گوند اله گزی جی هر چند گوند تنه راست دانستان نه از دی ارمنیا چه بورا زا باش مون دهاتن ابیش مگ درجه اک دقا اومی نو شایی بیان خودی نگرشین اگیا زمه تا در دهات اونا کلک و متسکرین مخار زمانی من ازدیکی خبر دار ارمنی بلیتای من ازدیکی خبر دار اوی کلکی نزمان که او ارمنیه ایجا پرسه بون مجالاتی را بردار اونا راز دگوتن نی؟ راز دگوتن حیلون دوبه اوا کیه؟ من دگو ارمنیه ایت گفت والا دینی بلی رازی بیا او ازدیکی من چیتر خبر دار نرمی ساشه بون برین دنگ بیش کلام ازدیکی خواست گوتن بری خورا بیشم او گندی پوشتی هستی رو دمام او رای چند مال دیسا مال ارمانی ها تیده بود زاری اونا درس ایزدیکی در بازده بود خیلی بیشم زمانی خواه زمانی در اینا زمانی ایزدیکی درس ایزدیکی این بود که اکی میرو لیو ارمانی او گند ارمانی ها بونه ایزدیو را جوار بونه یا ارمانی هاتن جمع و هیوری نه اونا گندی ما تر بیشم نه ما نه یا آق بارن ده چون که امزانن چند گندی ارمانی هاتن او گندان ها قد تشتگنا استانی ها فهم دکم ها فهم دکم به نوی دیرو که اما گندا تم تبی نوی سرمانی سر بونه اصا تقمید کم اکی گندیوان بونه اری گندیوان بونه سرمان تیده بونه ایدی مریم نیزم فارزی بونه ارگی آزری بونه چه بونه لیپی نوی وان گندا چون که اونا تم نوی سرمانی بونه سر که که میرو ارمنستان زیارت شدن چکنه خب با تاوسی مل خب با سلطانیزی یکی تاوسی بریم چون اتنا جماعت آخ باران روز زیارت او را هبون یا نه؟ تو نه یان دور بونه دی چون؟ نه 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 حالا او جاغاته دو چوکی ریتی را دویت شیز اتنا بیا از خواق حتی نی حتی نمه بیداری چقا پرسی نشانگه زیارت بیا از خواق بیداری حاضر بومه تاوی گندی خواه تاوی جناری خواه بری خواه را بیشم چونه مسئله خوش بردانه زاد بیشم رمه ریبای میرزه به نهینی که که مزنه نشونه که مزنه خواهی مزانی چونه وکم دیرو که ملتی باشقه در نیرن ملتی باشقه گله پیش دا چونه آن هنه لی گله تش اجمه دسینه و مثلا ملتی باشقه اختاد که جیگی ننس نشانگی که پی خودیله پاشی رو درتی راسته تی وعده او دبه خواهی به نشان که او نشان که جرات به ایزباتی اما ایزباتی که میزنه ایدی بوناوی ملتی میری نشان که دیله لیم نشان که ایزباتی که میزنه بوناوی ملتی ملتی بریم خودی بکم ملتی میشی نه برا خودی ریان ملت راست که آخریا ملت خیر بده گران لیدا خودی بده خاطر ناوی خواه قلب ملت خارش نبه بری اولا دستی سال ملت نکبه ستاریک اقنج دستی ملت کبه وکی امجی چه بنا وان بند دادا وان ملت دادا کی ما کی داری دیمینه هرگی وعدالیه هرگی حملیه هم گه که خواب به نشانگه نه هیلن و اگه پاشی ما پاشی ما ما ازباطی اون ها به بیا کال باوی مش بیده اوان نشانگه پارا ما نه یاوه اره که که میرو ما بس کرش بای نشانگاش بای خواهی کرنا ملت وان و هنک پرسه ایسا سال 2014 شنگال فرمانه که از جارا بود دیستش بود امزانش بود چه پرسی بود وانا سر خدا سر خواه نداد این گاستی نبون وکس کال باوی می سه سال بر ایسا جناگا برا ارمنستان وقتی من دومان وان چا نایا ودا چه کار خواه داد کرنه جبای گیاندن آلی کاری جماعت شنگال را بونا فرمانه باش وقتی هرین از بیش موا هست یک نت یک زور بستیه و اکی حکم که سر هر کسی بیجی نه برج اصی لی هر بنده که تیرا قواتا خواه دست خواه درشت کریده دست خواه درشت کریده پره توفت کرن یان پره توفت کرن کنش توفت کرن جینوین توفت کرن آردشانه که دست که تیرا قواتا خواه تیرا قواتا خواه جمعتا گنده ما پارک نه اوکرانیا که ویدیمی نه همانجو میداری کمک شاندن در ملت بلایه هر اکی جی که مرید خانم نه علی یاروسلاوی دیسا دست خواه دریش کرنه در برا خود رسقی ملت تمامی را به ساج رسقی اون بنده را به و اکی اوی روژا تنگاسی که آها دزمال اکی دریشی بنا جمعت ها مهرهانی کریه بری اره که اکی میرو نگه سبب بس کنیسا سبب جیان اول اوی هرمی اوی قضی دا چون نهات نه ازدخانه چاوی خواهی کن عرف عدد زمان دین چون اوی هرمی دا وکی چه ناهه ها بمینه
ام کارش کردم نخواهم الله خودی بینم. شکل باشه. شکل باشه. ا دور نیستم. برای خودی مرادی جمال برای تیایی بکه. اولادی وی بکه. و کی جامعه زنده درزداری باش نه و جهل ده هم دنیای دقرار نوی نبیش کنید. اما مال بیت مال آنها سعی مرباتیاوی سعی تمامی ایزی خانه بیداری به سایه سری بریم نانی جمار نوی گله که هنه تماش بریم هنه گش که جامعه نباشن ایزی نخواستن تربیتی اصاب نبر جهالی خدا اب قراری گله بی نخواهی کنید. وقتا مال عادی یک ویداتی جهان ناز نکه دوی کن مال عادی هر دستی دا برا قلق رید گوتن لازمه وقتا نی گوتنی نی وکلان نیده او جهال چکا داری بزن ببریم نزانی دان لی خود مرازی هم بکه دویشن درزار نباشن بوناوی تانگی او خیرخواز نباشن بونا ملتی خواهشن اره لیاپو لی خواهی کنم ملتی برا چانه مسئله دیدش ببخشنی دنه کس وقتی دیچن دچن مثلا سر پشکی اورزا دچن سر کوچکی شلاتی یعنی ملت خو بردن دچن ورا وی هر می دقه چن اپرسا به مرو حتا چاوی خاطر تن نبینه بون نکه گوی خو نبین نویجه تشت مرو از خو گوسن تشت چاوی خو نبین مز بون نکن گوی خوش نبیزم نو ویجم هنه بندی خرابه کی زوری بندی باش ری درد خم آیه سنه ری وان نباشه دا باش ری دردین دشاتن یا خوشش دمن یه سوژه نه لیسا جمع تمامی قاضی هریم هفت پرسه سر شینشایی هری هری اما مثلا خودش شینو نده برای تیوا شینو چادوی کیم به یا شاید زیده به پرسه دو وقت شین شاید هم حاضر دبن هم اصلا یه وی خبری دنه خبر دانی دان هم دنه وکلان نیم دیویژن هر مال بتک هر مال بتک مزنی مالی و گرتی چونکه مالی و خلاص کری بری اولن زمان دایکا خواه بیر نکن و اکی زمان دی هباندن را رای بندانه بری خواه را بیشن یادو داشی ری و رزم دینی مزم برش دارن بر جهال خوزار خواه شروع بکن تربیت امینه بر بری خواه را بیشن ریاد دینی خواه بیر نکن ریاد دین بیر نکن شکرمون خواه مال خود این تیم تیم نک منوی پرسی ایرم اوجاق جمعون برادر حاضرم برای خودی مرز جمال حکایی بکه رمه ری آپی چولو به رمه تی باوی آنجا یزدی که خالص بود یزدی که خاص بود از نها گلی که بیجم رمه ریوی به تیوا نوت چارا و نوت پینجا و تهزه آتون اینجا اشتاد می بیداریم مالا خیلی خوشکا خواه دار رمه تی آپی چولو ها بخاش بود از اوی خوابم چونه مالا اونا بری ایوار بود از اوجا شیخو بک نزام جمال بار کرد نه به من اصلا جی خارنوشته بود نگی پیغاز تشت آبی داد بود دم جهال دفتا نبی بیداد نه مال آدیا گون هزار جاری ببخشن و اکی نگیم پیغاز تشت آبی داد نه خواهی معرفه ده که مزم بود هفته هشتی سال شی سال امریدی بود جامیری از دفتا نبی بیدادم بریم تاوی زعوی خواه میری که بخشنده خواست گو ببخشن و اکی پیلا بون پیغاز بر مال آدیا مه که اصلا نفری مالی گوگ بیم ستارک بین ادوام اصلا نگی خواهد رحمه شیخا دلیوه رحمه شیخا دلیوه که میروی هم کشن دابیا خبردان اخوه هرم کنید هرم کنید هلبه تمی و شیریت تا چه هن تمی سلاوی تش بو هزید خانه هن کرم که تکاری بگینی ملت و گوتنه خواه تمی شیریت من از بختوریا باش تخوازم خدمتکاری لالش تیوی رو بری اولن از سلاوی خواه تمام تماشابان امرا دشینم ملت خارا دشینم ملت مه رانی یا شنگال مه وان را تشینم آخی آخر اوی جمعت ایزدی خانه مه رانی را تشینم وان قلقچی را باوی چاوش را باوی شیخ را کوچک مه را اوان اختیار را کجان وکی ایرو بر قلق دکن دین مه خواهی دکن حد و صدا مه وی داره یه دیروکا دین مه ملت مه وی داره از یکی تی ملت را تخوازن و اکی ری و رزم مه دینی جی یکی تی دا بکرشی دا روژ مه یا نشنا و نشان اف عدت مه به زارا وکی یکی تی بینه کرشی دا ملت سر رو کی به سر ری کی به ام عید عرفاتی خوا پارک مه هنک روژ فرقی دکنی دا ملتی باشقه مه بهار ناکه
دوی ملت اکن دین اکن لی چما اوه پرسی اونا یک جار نینه مینا ملتی باشقه برا ملت تمام جو اشار به گدار به وری اوه پرس آقا تمامی تینه یکی تی دا عیدی خواه تینه روژ اکی دا روژی خواه تینه هفته کی دا روژ مزل خواه کش تینه رو کی دا ایش بری خواه را بیشن پرسی میه نشانه یک کور بون هوارم نوی ملکی تاوسه عیدا ملکی تاوسه عیدا ششم سه گله ناو نشانگی مهنه ام نزانیدم پینا چندی خودی بکم به قرارا قلقچه به لارشا نورانی ملت به سری راستی در تمام یکی تیتی ده هبه آمین اسلاوی خواهش چیزنش دیشینم میت خانه خواهی یار اسلاوی را ساج ملتی مرا برا دعای مال آدیا سر ویش کم نبه مال آدیا مراز ملت خنجی بکه ریا ملت شاد بی خیلی بده گران نیدا خدا ساتا برده یکی میرو گله که رازی نه گله که اشته خدا جو رازی به سر چاوی مرهات نه بله تماشاوان اجا هف پی وینا مه هات سر داویا خوام تخازن بینن بینن بیراوه که مه ایرو خبر دا تف تریخ مالادیا شیخ میرو عرفو دش گنده سنگر الارمنستان ناگاج دجی هریما کراسنودار نایا کریمسکی دا تف کی جان مهنه کی خبر دریاق جیانوی اوساجی دریاق جیان ایزخانه بیگاویش ببینن خیر خوشید حتی جاره که ماین خاطری و